حضرت ام حبیبہ اور زینب بنت جحش اللہ دے نبی توں نقل فرمیندن، آپ نے ارشاد فرمایا، کہیں عورت واسطے حلال کائنی جو اللہ اور آخرت دے اتے، یعنی آخرت دے ݙینہہ دے اتے ایمان رکھیندی ہے، جو او 3 ݙینہہ کنوں زیادہ میت دے اتے سوگ کرے۔ ہاں، اگر خاوند ہے تاں 4 مہینے 10 ݙینہہ، 4 مہینے 10 ݙینہہ۔ یعنی اصل اے احکام عدت دے بارے چلدے پن۔ ساݙے ہاں تاں اے ماحول وی ختم تھی ویندے، اللہ معاف فرماوے، کہ عورتاں عدت وی کائنی ٻہاندیاں، لوگیں کجھ غلط مسائل وی انہاں کوں ݙسا ݙتن سختی نال، جو بھئی دوا گھنݨ نہیں ونڄ سڳدی، ابا فوت تھی ونڄے اݙے نہیں ونڄ سڳدی، اتنی ہوا ݙسائے نے جو ہݨ عورتاں ٻہاندیاں ہی نہیں، حالانکہ اے جہالت ہے۔ دوا علاج واسطے ونڄ سڳدیاں ہن۔ کوئی ضروری معاملات ہے، علماء تاں اے تک لکھیا، اگر کوئی سرکاری ملازمہ ہے عورت جیڑھی نا، اوندے واسطے ونڄ سڳدی ہے، اگر کوئی روزمرہ کائنی، ݙوجھے کم واسطے ونڄ سڳدی ہے، ولا واپسی ہوں جا تے آ سڳدی ہے۔ آسانی ہے، ابا فوت تھی ونڄے، ابا بیمار ہے، بھرا بیمار ہے، اتھاں اگر غمی اچ ونڄ سڳدی ہے، گھر دے کم کاج، گھر دے اندر رہݨے ہوئے جیڑھے نا، او کر سڳدی ہے، ہکی جا تے نہیں ٻہہ سڳدی، جیویں ساݙے ہاں غلط تصور ݙتا ڳئے اوکوں۔ جو توں کہیں کوں، عورتیں کوں نہ مل، بالکل، یعنی علیحدہ ہک تصور، اے انتہائی غلط ہے، ݙرا ݙتے نے۔ ہک مسئلہ۔ ݙوجھا ول ہک تاں ایں پاسے معاملہ، ݙوجھا اے ہے جو یعنی ایسا ماحول بݨا ݙتا ڳئے جیکوں آپاں بے دردی آکھ سڳدوں، جو بھئی اڄݨ فوتگی تھیندی پئی ہے، ایݙوں شام کوں شادی تھیندی پئی ہے محلے اچ۔ اے وݙی بے دردی نہیں؟ اچھا، اڄݨ ہوں گھر دے وچ اے معاملہ، ٻئے ݙیہاڑے چاول پکدے پن۔ بھئی کیوں سی؟ آکھے لاہور دے بندے جو آئے ٻیٹھے ہن، جیڑھے نا ولا ٻیٹھے رہے نا، کتھوں کھواؤں؟ او بھائی، خیرات چاولیں دی شکل اچ ایصال ثواب کائنی ہونا۔ صحابہ کرام دے دور اچ چاول ہن ہی کائنا۔ اے ساݙی خانہ زاد ہے، شریعت دے اندر قدغناں لا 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 تے اپݨے آپ کوں پریشان کیتی کھڑے سے۔ ابن مسعود سی فرمیندن، جیڑھے صحابہ کرام ہن نا، او کیا ہن؟ أقلها تكلفا، او ٻہوں زیادہ کم تکلف کریندے ہن، یعنی پیروں ننگے ہی ٹردے ہن ودے، جو کھاوݨا او کھا سڳدے ہن، آرام نال سادگی زندگی ہئی۔ شادی دے موقع دے اتے جیڑھے نا نبی سئیں کوں بسا اوقات دعوت کر ݙیندے ہن، جیڑھے نا آپ صلی اللہ علیہ وسلم ناراض کائنا تھیندے ہن۔ اچھا، آرام نال جیڑھے نا کوئی بندہ فوت تھی ونڄے، چپ کر تے جنازہ پڑھا ݙیندے، محبوب کوں نہ سݙیندے ہن۔ ساݙے ہاں تاں اللہ معاف فرماوے اتنی ہے جو بھئی کوئی بندہ اپݨے تعلق والے کوں نہ سݙ ݙکھالے کیا حال تھیندے۔ اے بے جا تکلفات کر کر تے ہݨ ݙیکھو سی او ٻیٹھن تے او بھئی انہیں کوں بھیڄو۔ ہݨ شرعی طور تے جو حکم ہے کہ جیڑھے او فوتگی تھی ونڄے انہیں کوں روٹی ݙیو، مستحب عمل ہے، او وی ختم کر ݙتی سے۔ جنازے دے اتے صرف ہوں ٹائم واسطے ویسوں، چارپائی اوہے چاون جیڑھے روندے ودن۔ عجیب ہے، بسا اوقات تاں اے تک درندگی آ ڳئی، اللہ معاف فرماوے۔ یعنی او جیڑھے چاول ضروری سمجھی کھڑے سے نا سئیں، جو اوہے جنہیں دی فوتگی تھی، اوہے ݙو ترے دیگاں پکائن، قبرستان توں بعد سارے ولا اݙہیں ویسن، سارے کھمسن۔ قبرستان ونڄ تے اتھی سگریٹ پیندے ٻیٹھن۔ قبر دے اتے ٻہہ تے منجھی دے حالات تھیندے پن۔ او با سپرے تے جیڑھا جیڑھا کاروبار لے او اپݨے۔ ابن مسعود فرمیندن، اللہ دی قسم، ہک بندے کوں ݙٹھا کھلدا ودا ہا۔ فرمایا، میں الیساں ہی کائنا، توں تاں دل دا مردہ بندہ ہی کہ جو قبرستان آ تے کھلدا ودی۔ اے سارا حال ہے۔ وچوں اخبار دے وچ، اللہ معاف فرماوے، اپݨے ہی ہک، میں ناں نہیں گھندا اوں شہر دا، اپݨا ہی قریبی علاقہ ہے۔ اتھاں اگر فوتگی جو تھی ہے، اݙوں چارپائی کڈھیے نے، اتوں ولا، یعنی چھتیں دے اتوں کھڑ تے جیڑھے نا او پیسے تے نوٹ شروع کر ݙیندے سٹݨ، کنڄریاں نچواوݨ تے ڈھول وڄاوݨ۔ اے ݙینہہ وی ݙیکھݨا ہا۔ بھئی، ایں کنوں آپاں جو قبرستان ویندوں ہاں سی، کیا دعا منگدوں؟ السلام علیکم یا اہل القبور، یغفر اللہ لنا ولکم، انتم سلفنا ونحن بالاثر۔ اے قبرستان والو، اللہ تہاکوں معاف کرے، تہاݙے اتے سلام ہووے، تساں پہلے ڳئے وے، ونحن بالاثر، اساں ہی پیرا چائی امدوں۔ پچھوں اساں ہی امدے پئے سے۔ او ہک عربی اللہ والا ہا، فوت تھیا تے قبر تے لکھوایوس، لئن نفذ القدر السابق بموتی کما حکم الخالق، اگر میݙے اتے نا موت والا حکم جلدی نافذ تھی ڳئے نا، کوئی ڳالھ کائنی، اللہ دا حکم ایویں ہا۔ قد مات والدنا آدم ومات محمد صادق، او اپݨے ابے آدم علیہ السلام وی دنیا توں رخصت تھی ڳئے تے سچے نبی وی رخصت تھی ڳئے۔ ہاں سئیں، قد مات الملوک اشیاعہم فلم یبق من جمعہم ناطق۔ وݙے وݙے بادشاہ ٹر ڳئے تے نہ انہیں دے کوئی پچھوں رکھݨ والا باقی ہے، کوئی ٻول سڳدے جیڑھے پہلے فوت تھی ڳئے، انہیں دی جماعتاں ختم تھی ڳیاں۔ فقل للذی من سرہ بمہلکی تأہب فإنک بی لاحق۔ او میݙی مرݨ دے اتے کھلݨ والے بندیاں کوں آکھ ڄاؤ، کیڑھی ڳالھ تے کھلدے وے؟ تأہب، تیاری کرو، تیاری۔ فإنک بی لاحق، تساں ہی میکوں امدے پئے وے میݙے ݙو۔ تساں کیڑھی ڳالھ تے خوش تھیندے پئے وے جو ایں رستے توں ہر کہیں آوݨے؟ کیویں شکیل بھیا، یا تاں اے راہ او ہووے جو اساں بچ ونڄوں۔ ایݙے تے یکڑے جو نے، ول کھل کیڑھی ڳالھ دی، ول تاں غفلت تھئی۔ میاں محمد بڑکھڑی شریف والے نے ایکوں وݙا مفہوم سوہݨا ادا کیتے۔ کہ دشمن مرے تے خوشی نہ کریے، کدی سڄݨاں وی ٹر جاݨا۔ اوڑک تے دن ڈبیا محمد۔ اے پراݨی ہے، میں تہاکوں ہر شے سمجھیناں جو اے کیا آکھݨ چاہندے نا۔ اوڑک تے دن ڈبیا محمد، تے اپݨا دوپہر وی ڈب جاݨا۔ کیا مطلب؟ اوڑک آہدن نری گرمی کوں، ݙوپہریں کوں۔ پنجابی دے اندر نا، پرانی ٻولی دے اندر نا، جیں وقت او مک ڳئی تے ݙوپہر جیڑھے نا، آخری پہر جیڑھے نا، دوپہر جیڑھے نا، او ہی مک ویسے۔ یعنی جوانی اگر مک ڳئی ہے تو باقی او ویسے چوکھا سویرے ݙینہہ نکتا وݙا ہا جیڑھے نا، او مکدا پئے، شام کوں ڈھلدا پئے تے آپاں راہسوں۔ ایویں اللہ معاف فرماوے، ابا سئیں، ابا تے ابا تے ابا کر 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 تے جیڑھے نا حیاتی مکدی ویندی ہے، جوں جوں آپاں قبر دے قریب تھیندے ویندے سے۔ اڄݨ ساݙے حالات پتہ نہیں کیا ہن، ہر بندہ سوچے پیا بس میں ایں کریساں، میں ایں کریساں، او کجھ کائنی۔ آہدن التقدیر یضحک علی التدبیر، اے تقدیر بندے دی تدبیر دے اتے کھلدی ہے۔ جو بندہ آہدے حمید اللہ میں اݙے ویساں، اڄ اݙے ویساں، او تقدیر کھلدی ہے، بھولا ہیں توں ہیں وقت آوݨ کنوں پہلے تاں قبر دے حوالے تھی ویسیں، توں منصوبے ودا بݨینیں۔ ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، بہت نکلے دل کے ارماں لیکن پھر بھی کم نکلے۔ اللہ پاک کی دعا ہے کہ اللہ پاک دین حنیف شریعت دے اتے چلنے والا بݨائے۔